مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک گرانیں وھد ءَ چین ءَ پاکستان ءِ کمک کتگ۔ پاکستان ءَ 60,000 میگاواٹ ہائیڈرل پاور ءِ صلاحیت موجود اِنت۔ پاکستان توانائی ءِ مد ءَ 27 ارب ڈالر ءِ پیٹرولیم مصنوعات درآمد کنگ ءَ اِنت۔ کراچی نیوکلیئر پاور پلانٹ منصوبہ ءَ ملک ءِ توانائی ءِ ضرورت پورا بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ بینکاری نظام ءَ شریعت ءِ دریچ ءَ آرگ مزنیں چیلنجے۔ منی واہش اِنت کہ ہمینچو زوت بوت کنت سود ءَ ہلاس بہ کنیں۔ ریفارم سودی نظام ءِ ہلاس بوہگ ءَ راست ثابت بیت۔ پاکستان ءِ اسلامی معیشت نظام ءَ من ہم لوٹاں، مارا توبہ کنگی اِنت کہ ما باز نزور ایں۔ بیلہ بس ویل ءَ بیران بوتگیں 38 لاشانی پجار ڈی این اے وسیلہ ءَ بوتگ۔ لاش ڈی این اے ءِ واستہ کراچی ءَ برگ بوتگ۔ اے درگت ءَ سی پی ایل سی شناخت پروجیکٹ عامر حسن ءَ گوشتگ کہ درستیں لاش ڈی این اے کنگ ءَ پد قانونی کاروائی کنگ ءُ کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ وتی جنکیں چک ءِ ظاہر نہ کنگ ءِ سرا پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ درخواست ءِ سرا لارجر بینچ جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ وتی جنکیں چک ءِ ظاہر نہ کنگ ءِ سرا عمران خان ءِ نااہلی ءِ کیس گوش داشتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ وکیل ابوذر سلمان خان آمدگس ءَ پیش بوتگ۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ مروچی یک رندے پدا گیشی اتکگ۔ پاکستان ءِ کلدار پدا جہل کپتگ۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر 1 کلدارے 17 پیسہ گران بوہگ ءَ پد 1 ڈالرے 270 کلدار ءَ سر۔ I am F ءَ سرکاری افسرانی مڈی ءَ پبلک کنگ ءِ شیئر ایر کتگ۔ I am F ءَ لوٹ کتگ کہ سرکاری افسرانی مڈیانی پبلک کنگ ءِ واستہ اتھارٹی جوڑ کنگ بہ بیت۔ ایف بی آر بنشون ءِ ردا I am F ءَ بیوروکریسی ءِ دری ملکاں مڈی ہم لوٹتگ۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ شاہد خاقان عباسی پارٹی ءِ باہر اِنت، آ دگہ جاگہے ءَ روگا نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ گل ءِ بہر ءُ بانگ کنگ ءِ گپ گوستگیں 20 سال ءَ بوہگ ءَ اِنت۔ عوامی مسلم لیگ ءِ سروک ءُ پیسرگیں بنجاہی وزیر شیخ رشید دزگیر کنگ بوتگ۔ شیخ رشید ءِ برازاتک ءُ پی ٹی I ءِ پیسرگیں ایم این اے راشد شفیق ءَ ایشی ءِ تصدیق کتگ۔ راشد شفیق ءِ ردا آ شپ ءِ ساعت 12 ءَ وتی لوگ ءَ دزگیر کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ گران نہادی ءِ طوفان ءَ مسلم لیگ نون ءِ دست مان نہ اِنت۔ گران نہادی پیسرگیں سرکار ءِ گوں I am F ءَ کتگیں کالبندانی سبب ءَ اتکگ۔ گوستگیں سرکار ءَ چم بند کتگ ءُ گوں I am F ءَ کالبند کتگ۔ نوں I am F ءَ گوں کالبند کنگ مئے مجبوری اِنت۔ آئی جی خیبر پختونخوا معظم جاہ انصاری ءَ گوشتگ کہ پشاور ارش ءَ وت کش ارش کنوکاں پولیس ءِ وردی گورا بوتگ، تراک ءَ ہواریں ناشرکارانی نیٹ ورک ءَ سر بوتگیں۔ ما وتی یک یک شہیدے ءِ بیر ءَ چرے ناشرکار ءَ گریں۔ شہیدانی ہون ہاک ءَ ہوار نہ بنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ملک ءِ ناشرکارانی کمکار اِنت، پاکستان ءِ معیشت ءِ کشندہ ءُ گران نہادی ءِ مجرم گشتانک دیگ ءَ مظلوم جوڑ بوت نہ کنت۔ عمران خان ءَ اے گپ منتگ کہ آ آرمی چیف ءِ عہدہ ءَ سیاسی کنگ لوٹتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی گیشی ءَ پد تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم مہلوک پریشان۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد ہمک چیز ءِ نہادانی تہا گیشی آہان اِنت۔ چرشی سبب ءَ مئے زند اثرمند اِنت۔ آؤکیں روچ ءَ گران نہادی ءِ گیش بوہگ ءِ گمان اِنت۔ صحبت پور ءِ دمگ منگے خان کٹہور گوٹ ءَ دزاں 25 کے وی ءِ ٹرانسفارمر دزی کتگ۔ واپڈا شپ ءِ ساعت 12 ءَ داں سہب ءِ ساعت 6 ءَ لین ءَ بند کنت۔ ہمے نیام ءَ دزاں ٹرانسفارمر ایر گیتکگ ءُ برتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ٹرانسفارمر ءُ ایدگہ چیزانی دزی عام بوتگ، بلے پولیس ءِ نااہلی ءِ سبب ءَ دزی گرودار بوہگ ءَ نہ اِنت۔ قلات ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد پبلک ٹرانسپورٹراں ہم باڑیانی گیش کنگ ءِ گمان انت۔ ٹرانسپورٹرانی گوشگ انت کہ تیل ءِ نہاد گیش بوتگ انت، نوں کرایہ ہم گیش کنگ بنت۔ تیل ءِ نہادانی گیشی ءَ پد نیزگاریں مردم گیش سرین پروش بوتگ انت۔ تیوگیں ملک ءِ وڑا اوستہ محمد ءَ ہم پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیشی ءَ پد نیزگاریں مردم تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد ہمک وردنی چیزانی نہاد گیش بوتگ، نوں ما دو وہدے نان ہم وارت نہ کنیں۔ گران بھائی ءَ تنگ اتکگیں مردم تیل ءِ نہادانی گیشی ءَ تکانسر۔ گران بھائی ءُ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک ءِ چلانی آس مرتگ۔ مہلوک ءِ مزنیں کچے وہد ءَ گژن ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک روچ گوزگ ءِ ہمراہی ءَ گران نہادی گیش بوان انت۔ جیکب آباد ءَ تیل ءِ نہادانی گیشی ءِ ہلاپ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں دگانی سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہمک روچ ءِ گران نہادی ءِ سبب ءَ ما دو وہدے نان ءِ محتاج ایں۔ ہمک چیز ءِ گران بوہگ ءِ سبب ءَ نوں مارا مزدوری ہم رسگا نہ انت۔ سرکار ءَ پیٹرول ءَ پد مہلوک ءِ سرا ایل پی جی بمب چگل داتگ۔ فی کلو ایل پی جی ءِ نہاد 60 کلدار ءِ ریکارڈ گیشی کنگ بوتگ۔ ایل پی جی ڈسٹری بیوٹرز ایسوسی ایشن ءِ چیئرمین عرفان کھوکھر ءَ گوشتگ کہ جامشور ءِ جوائنٹ وینچر لمیٹڈ 31 ماہ ءَ چہ بند انت۔ جے جے وی ایل اگاں برجاہ دارگ بوتیں گڑا ملک ءَ اے وہد ءَ ایل پی جی ءِ بحران ودی نہ بوتگ ات۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہادانی کمی ءِ رد برجاہ۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ یکشل ءَ کمی ءِ عمل ءِ سبب ءَ امریکی ءُ یورپی سینٹرل بینک ءِ نیمگ ءَ شرح سود ءَ گیشی ءِ امکانات ءُ چین ءِ نیمگ ءَ کروڈ ءِ طلب ءِ بحال نہ بوگ انت۔